مریم نواز آہدی ہے، اگر ایں ملک کوں، پاکستان کوں سدھار سڳدے تے صرف میرا پیو نواز شریف۔ تاہوں 4 سال ٻیٹھا رہے غیر ملک۔ بیمار ہئی۔ بیمار ہئی، کیا ہو؟ ووٹ ہے نواز شریف دا، عابد لغاری دا۔ ڳالھ سݨ گھن، او راہسے نی اوہے، بݨسے نی اوہے، چوتھی دفعہ نواز شریف دا حق ہے۔ نواز شریف راہسی وی سہی صدر۔ لغاری مارکا ساݙے اوویں ناراض تھیون، ساݙے بھرا ہن، لیکن چھوٹی دے شہر ویندے ہاسے، ستھݨاں گوݙے تے ہوندیاں ہن، چکڑ آوݨ دا نہ ہوندا۔ اے پی ٹی I دے دور دے وچ سہولتاں ݙیکھو، روڈ ݙیکھو، باقی اڳوں تے انہیں دا مرضی ہے، جیڑھا کم کرنا، ہا، کو سٹن پی ٹی I کوں ݙاڈھے۔ محمد فاروق خان آکھے، نواز شریف اچھا بندہ نہیں۔ اے ڳالھ واقعی صحیح ہے، اے سچ ہے، اے سچ ہے، اے کوڑ ہی کائنی۔ چاچا، 8 فروری 2024 کوں الیکشن تھیندے پئن، ووٹ کیا کوں ݙیندے پیو؟ ووٹ خان دا سئیں۔ خان تے جیل اچ ہے۔ ہاں، توڑی جیل اچ کیا، توڑی جو کجھ ہووے، ووٹ خان دا ہے۔ یار، او نون لیگ والے آہدن، ہک منٹ، نون لیگ والے آہدن، گھڑی چوری کیتی ہے، نوجوانیں کوں خراب کیتے ہے، ٹھیک ہے نا؟ ݙوجھا ملک دا بیڑا غرق کیتے ہے، ولا وی تساں آہدے ٻیٹھو نون۔ اچھا، اوں گھڑی چوری کیتی ہے۔ اے انہیں تھوڑی چاڳن پیپلز پارٹی یا اے مرسڈیز گاݙیاں، اے مݙیاں، اے پنسلاں، چھیکڑ جوس دے ڈبے، اوہے مریم نواز پیتے ونڄ کے۔ سݨے؟ تبلیغ تے ڳئے ودے۔ چوری کریندا رہ ڳئے، اے تبلیغ تے ڳئے ودے ہن۔ اے تبلیغی جماعت ہے۔ او چوری کریندا رہ ڳئے، اے تبلیغی جماعت ہے جان۔ یار، چاچا، ݙیکھو نا، انہیں کہ چاہے رستہ ݙکھالے، اساں اونکوں ووٹ وی ݙیسوں، انہاں نال ساتھ وی ݙیسوں۔ توڑے ڈھکیا پئے، کیڑے ویسی؟ اتھے ہی دیوار تے جو کوئی کھڑا کر سی، ووٹ ہوندا ہوسی۔ ݙیندا نہ ہوسی، بالکل۔ پی ٹی I زندہ باد۔ بس۔ انشاءاللہ۔ سردار صاحب، میری ڳالھ سݨ۔ خان سچا، ایماندار اور آخری لیڈر ہے سارے پاکستان دا۔ اگر ایکوں کجھ تھیا پاکستان نال، ایہو کجھ بݨدے جے فلسطین نال تھئے۔ مریم نواز آہدی ہے، اگر ایں ملک کوں، پاکستان کوں سدھار سڳدے تے صرف میرا پیو نواز شریف۔ تاہوں 4 سال ٻیٹھا رہے غیر ملک۔ بیمار ہئی۔ بیمار ہئی، کیا ہو؟ بیمار، اے جیل اچ بیمار نہیں تھیا، نہ ایندے پرے لسٹاں ڳئن، نہ اونکوں گھر دا کھاݨا ملدا، دیسی کھاݨا ملدا، خان او جیل دی روٹی کھاندا ٻیٹھے۔ او جوان ہے یا اے جوان ہے؟ ٹھیک ہے نا؟ او مرد دا ٻچہ ہے یا اے مرد دا ٻچہ ہے؟ او اے تے جتھاں ویندے کھلے لڳدے، سارا سوشل میڈیا چور چور دے نعرے لڳدے نے۔ انہیں ملک دا رکھیا کیا ہے؟ سݨی، انہیں ملک دا رکھیا کیا ہے؟ او خان، ݙیکھ نا، خان غریب کوں کیا ݙتے؟ 10، 10 لکھ روپیہ ݙتے سی انہیں، خدا دی قسم ہے، صحت کارڈ ݙتے سی۔ اساں جیڑھے ہسپتال ڳیوں، غریب اللہ دے دعائیں منگدے ہن۔ غریب مسکین عورتیں ٻڈھڑیں کوں بزرگ کارڈ ݙتے سی، بزرگ کارڈ دے بعد ولا اے 14، 14 ہزار روپیہ ݙتے سی۔ ایندے آوݨ اچ 2، 2 ہزار روپیہ باقی اپݨے کھاتے اچ شہباز شریف۔ ہݨ 8، 8 ہزار، ہݨ 8، 8 ہزار، 14 ہزار جو 7 ہزار اپݨے کھاتے۔ ݙیکھو نا، ݙیکھو نا، ہک منٹ، میری ڳالھ سݨو، ہک منٹ، ہک منٹ یار، میری ڳالھ سݨو۔ ہݨ نواز شریف چور ہے، سارا کجھ ہے۔ ݙیکھو ہݨ کیویں پروٹوکول نال آئے لو، ہݨ آہدے کھڑن اڳلا وزیر اعظم ہے۔ او میری ڳالھ سݨ، میری ڳالھ، او پروٹوکول نال ہے۔ ادارے جو سارے ختم ہن۔ اگر ادارے ہوون نا تکڑے، ادارے پیسے گھدی ٻیٹھن، جج وکے ٻیٹھن۔ سݨی؟ نواز شریف نے اتنا پیسہ سارے گھن گھدے۔ اے 70 سال کے ملک کوں لٹ، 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 ڈالر، ڈالر امریکہ کنے، امریکہ دی غلامی کریندے، آپ ادھر جتی پالش کریندے۔ سݨی؟ او مریم نواز کیا آہدے؟ سݨے، او آہدن، مریم اپݨے بیان نال آہدے، تھوڑا جوتے پالش کرنے پڑتے ہیں، باقی کام اپنے مرضی کا۔ سݨی، مریم نواز خود آہدی ہے۔ سݨی؟ ہݨ تہاݙا اڳلا ووٹ عمران خان؟ سردارا، میݙا نہیں چھڑا میݙا، اے پوری عوام ہے۔ اے جیڑھے پل 13 دے جیڑھے علاقے دے لوک ہیں نا، اے سارے پی ٹی I دے ہن۔ بالکل، بھاویں جیل اچ ٻہہ، پی ٹی I زندہ باد، چیئر ہوئے، پی ٹی I زندہ باد۔ لغاری مارکا ساݙے اوویں ناراض تھیون، ساݙے بھرا ہن، لیکن چھوٹی دے شہر ویندے ہاسے، ستھݨاں گوݙے تے ہوندیاں ہن، چکڑ آوݨ دا نہ ہوندا۔ اے پی ٹی I دے دور دے وچ سہولتاں ݙیکھو، روڈ ݙیکھو، باقی اڳوں تے انہیں دا مرضی ہے، جیڑھا کم کرنا، ہا، کو سٹن پی ٹی I کوں ݙاڈھے ہن۔ سدھی ڳالھ ہے۔ اچھا چاچا، ہک ٻئی ڳالھ پچھاں، ہک ٻئی ڳالھ۔ اے محمد خان لغاری بلے دی وجہ کنے جیتی ہے، ہر بندے ووٹ ݙتے۔ بالکل۔ ہݨ محمد خان چھوڑ ݙتے عمران خان کوں، چھکدا؟ چھوڑ ڳئے، ہݨ اوندا کم ہے، ساݙا کم نہیں، چھوڑ ڳئے، غلطی کریندا۔ ہݨ چھوڑ ڳئے محمد خان۔ پی ٹی I دے ٹکٹ تے جیڑھا ہوسی، چھوڑ ڳئے۔ بھاویں کھمبا ہے، بھاویں دیوار ہے، جو کجھ جیڑھا پی ٹی I دے ووٹ ہوندا ہوسی۔ پی ٹی I دے ڳئے، ولا اے ہݨ پارٹی جو چھوڑیندے پئے، اپݨے ݙر کنوں چھوڑیندا ہے، مطلب ڈھکی چوں۔ او جیل ڳیا کھڑے، آخر چھٹ ویسی۔ انہیں کوں چھوڑݨا چاہیدا ہے۔ ہاں؟ انہیں کوں چھوڑݨا چاہیدا ہے۔ نہ کرݨا چاہیدا ہے انہیں کوں۔ مخلوقات آہدی پئی ہے جو انہیں جو کیتے، حکومت نے غلط کم کیتے۔ ہک شریف ہے۔ چھوڑ ڳئے۔ سݨی؟ ایویں آکھی، ہاں؟ ایویں آکھی۔ بالکل۔ ہک منٹ ذرا، الاوݨ ݙیو۔ ادا ڳالھ سݨ، میݙا ووٹ ہے نواز شریف دا، اوید لغاری دا۔ ڳالھ سݨ گھن، او رہسے نی اوہے، بݨسے نی اوہے، چوتھی دفعہ نواز شریف دا حق ہے۔ نواز شریف رہسی وی سہی صدر۔ ادا ڳالھ سݨ گھن، محمد خان تھئے، عمران دے ہی دے دورے تھئے، ولا او چھوڑی کیوں ڳئے؟ نیمکا کھا ولا کیوں چھوڑی ڳئے؟ ادو اے او ٻئے لوک نہیں، نواز شریف دا حق ہے، اوید لغاری دا حق ہے، اے رہ وی ویسی، رہسی وی اوہو۔ جمال۔ اچھا۔ کیوں چور ہے؟ اچھا، چاچا، ہک منٹ، ذرا ڳالھ کرݨ ݙیو، ڳالھ کرݨ ݙیو۔ واقعی صحیح ہے، سردار محمد فاروق خان آکھے، نواز شریف اچھا بندہ نہیں۔ اے ڳالھ واقعی صحیح ہے، اے سچ ہے، اے سچ ہے، اے کوڑ ہی کائے نہیں۔ گزارش اے ہے جو سردار محمد اویس خان کنے عوام مجبور ہے چاچا، اویس خان کنے عوام مجبور ہے۔ کیا، کیویں مجبور؟ خان اچھا آدمی ہے، اے واقعی صحیح ہے۔ ہݨ اڳوں جیڑھی دنیا دی مرضی ہے، او جیویں کرن، اویس خان دے نال کجھ نہیں۔ وچ رہسی، اویس لغاری رہسی، جمال خان رہسی، سردار فاروق خان دے بیٹے رہسن۔ ݙوجھا جیڑھا صدر اعظم بݨ ویسی، کون؟ نواز شریف۔ اچھا، اے نواز شریف لندن کیوں لڳا ڳئے؟ او ادا، او اپݨا اوندا طبیعت خراب ہا، بیمار ہا، او ڳئے، صبر، او بیمار ہا، اپݨا علاج واسطے ڳئے، ہݨ ول آئے، اپݨا کیس the سامݨے تھئے، لکیا نہیں، چھپیا نہیں، او آکھے میں جیڑھا جرمدار ہاں، میں اپݨا پیش تھیندا۔ اچھا، اچھا، چاچا، ہݨ میری ڳالھ سݨ۔ جی۔ بیمار تھئے، اُݙے لڳا ڳئے۔ جی ہاں۔ پہلے سعودی ایویں ڳیا، بیمار تھیا؟ یار۔ اچھا، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ کتنی دفعہ وزیر اعظم رہ ڳئے؟ ترے دفعہ؟ ترے دفعہ وزیر اعظم رہ ڳئے۔ بالکل رہ ڳئے۔ ترے دفعہ وزیر اعظم، ملک دا وزیر اعظم رہوݨ والا بندہ اپݨے ملک واسطے، اپݨے واسطے اینجھی ہسپتال نہیں سی بݨائی جتھاں اوندا اپݨا علاج تھی ویا۔ ادو، اتھاں کائے نہیں بݨیا یار، اتھاں تھوڑا سا پاکستان ایک غریب ملک ہے۔ کیوں غریب؟ اوندے لندن اچ جائیداداں ہن، غریب کیویں وے؟ یار ہے، لیکن میں اے نہیں آہدا پیا کہ، لیکن اوندا اپݨا جائیداد ہے، اپݨی مݙی ہے، لیکن ڳالھ ہے نا۔ یار۔ علاج، اچھا، دنیا ویندے، ہک اے ویندے۔ نہیں، نہیں، اے کینجھا مخلص ہے جیڑھا اپݨے ملک دی بجائے ٻنے ملکیں گھر گھندے؟